اوتورانلار هامیسی اؤزوموز اوغرویوق. اولسون. یعنی بیز، من، باخین، من بیر کلمه سؤز دئییرم. بیز اؤزوموز، آی دکتر. آی دکتر، بویورسوز، بیز اؤزوموز اوغرویوق. اولاً هامینی واقعاً قاتمایین اؤزونوزه. جسارتدیر. جسارت. منیم هارام اوغرودور؟ یوخ، منیم هارام اوغرودور؟ بیر کلمه گؤرسکینه، گزین ده گؤرون، من اوغرولوق چیخارکینم. اؤزونوزه قاتمایین کی ده، من سیزه جسارت ائله‌ییرم. من سیزین معلم نهج‌البلاغه‌دیرم. اجازه وئر، او یئرده چیخیرما. او یئرده چیخیرما. اگر سنین ادبین وار، چیخیرما. اگر سنین ادبین وار، چیخیرما. باخ، بیر سؤز دئییرسن، سؤزون اؤزون او خلاف ائله‌مه کی، مندن ایسته‌ییرسن. نظم جلسه. لم تقولون ما لا تفعلون. دانیشیغی بیتیره‌جم. اجازه وئرین. اگر بو مملکتده بیز اوسته سیستمی دوز قویسایدیق، رانت و فساد و اختلاس و اوغرولوق کی، گونده اطلاع وئریرلر، هاردان گلیر؟ آی دکتر، اونا ما نمی‌زنیم. شما 16 سال هاردان گلیر؟ آمما بیر لحظه ده قویون بیزیم من ده نماینده مجلسم. زندگانلیغیم دا حاج آقا بویورمور. گلسینلر زندگانلیغیمی تیک بؤکون چیخارسین. من جسارت ائله‌مم. سیز دئدینیز، یوخ. سیستم، مشکل سیستمده‌دیر. سیز آدام عوض ائله‌مکله تا سیستم دوزلمه‌یه دوزلتمزسینیز. اگر بیز باشارسایدیق، ایشی دوز گؤرسه‌یدیک. آی دکتر، بابا، بو آی، او واخت بو سیستمی اوزدن بو گونه سالیب کی، سیز جسارت، شورای محترم نگهبان دا تأیید ائدیر. او مرکز، شورای محترم او مرکز مطالعات. آقای دکتر پزشکیان. وقتی که می‌تونیم بشینیم، گفتگوی منطقی داشته باشیم، این بالا و پایین شدن سن و این تئاتر من معنی نمی‌بینم. از گفتگو فرار نکنید. اگر پاسخی دارین، حاضر بشید. آقای کما اینکه این بزرگواران حاضر هستن و جواب شما رو می‌دن. بابا، نییه دئییرسن؟ آقا، آقا.